صلوات پڙهو محمد وآل. نعري تڪبير نعري رسالت نعري حيدري اڪبر توجه. ائين ڇو چيائين؟ رب ڪعبه جو قسم علي ڪامياب ٿي ويو مصلي تي ڇو چيائين؟ مولا جا جملا آهن. امام جن فرمائن ٿا بابا نه جنگ ۾ چيو، نه ڪنهن ميدان ۾ چيو، نه ڪنهن محاذ تي چيائين، مصلي تي ان ڪري چيائين پنهنجي محبن کي ٻڌائڻ چاهي ٿو، او منهنجا شيعو، او منهنجا عزادارو، او منهنجي اولاد سان محبت ۽ مودت ڪرڻ وارؤ، او بندي جي معراج تڏهن آ جڏهن مصلي تي پنهنجي هن محبوب سان ملاقات ڪري. مصلي تي جڏهن هاڻي محبت ۽ مودت، محبت، حضرت ابراهيم ٻچي کي جڏهن ذبح ڪرڻ جي لاء وٺي آيو ۽ ان مقتل گاهه تي ليٽايائين ته اکين تي پٽي ٻڌئي، خنجر رکيائين، الله جي آواز آئي، جبريل! وڃ دنبو کڻي اسماعيل جي جاء تي رکي قربان ڪر. هاڻي حضرت ابراهيم ڇري اسماعيل تي هلائي، ليڪن ذبح دنبو ٿي ويو. علي جي عزت جو قسم آ، هاڻي. پروردگار کان پڇا ٿو ڪري، مالڪ ڇا منهنجي قرباني قبول ناهي؟ هاڻ توجه ڪجو، محبت ۽ مودت سمجهايم مان سائين کي چيم ڏيا علي جي عزت جو قسم آ جڏهن چيائين نه ته هي تون ڪامياب ٿي وئين تنهنجو هي امتحان آ هي امتحان ۾ ڪامياب آهين هاڻي مالڪ ڇا منهنجي قرباني قبول ناهي؟ علي مولا جي عزت جو قسم آ قرباني جو نالو آيو نه الله جي آواز ٿي اچي ابراهيم قرباني قبول آ ليڪن عشق جي منزلت اڃا ڏکي آ عشق جي منزلت ته ناهي پهتو اگر عشق ڪامل هجي ها ته اکين تي پٽي نه رکي ها هي عشق ڪامل ڏسڻو ٿي ڪربلا ۾ ڏسجان حسين کي ڪنهن مهل اڪبر ڏيندو ڪنهن مهل اصغر ڏيندو. حيدري صلوات بر محمد و آل محمد. اها آهي مودت. نبي فرمايو، منهنجي قرابتدارن سان مودت ڪيو. ماڻهو گڏ ٿيا سرڪار مصطفيٰ وٽ. الله جا نبي! توهان اچو ٿا، توهان جي تعظيم جي لاء اٿون ٿا. اهل بيت جي تعظيم ڪيئن ڪيون؟ زهرا سائين جي دروازي جي تعظيم ڪيئن ڪيون؟ ڪائنات قربان ڪيان ان جملي تي نبي فرمايو، اچو مان توهان کي ڏسيان، مان سردار الانبياء، امام الانبياء ٿي ڪري هن دروازي جي تعظيم ڏسو، نبي الانبياء دروازه سيده تي اچي تعظيم سان سلام ڪري دق الباب ڪري چئين، مان سردار الانبياء ٿي منهنجي ڌيء آ فاطمه ليڪن مان تعظيم هيئن ٿو ڪيان، هاڻي جي اگر توهان کي تعظيم ڪرڻي آ جناب سلمان وٽ اچو، آيا ماڻهو سلمان وٽ، سلمان صاحب ايمان وٽ، سلمان اسان کي سيده جي دروازي جي، توجه ڪجو، سيده جي دروازي جي تعظيم سمجهائي، علي مولا جي عزت جو قسم آ سلمان صاحب ايمان اچي ۽ جنهن مهل دروازي بتول تي آيو عمامي کي چوکٽ بتول تي اڇلي ڏاڙهي سان ٻوهاري ڏئي ڪري چئي ٿو او زماني وارو جي تعظيم سکڻي اٿو ڏسو مان سلمان هيئن ٿو ڪيان. مان سلمان ۽ روايتن جا جملا آهن، جڏهن به سلمان صاحب ايمان رات جي ٽائيم رات جي ٽائيم گهٽين ۽ گلين مان گذري ها نه، سلمان جي ڏاڙهي چوڏهين جي چنڊ کان وڌيڪ چمڪي ها، پڇڻ وارن پڇيو سلمان هي ڪمال ڇا جو آ جو رات جي ٽائيم به تنهنجي ڏاڙهي تنهنجي ڏاڙهي چمڪي ٿي پئي، چيائين اهو ڪمال چوکٽ بتول جو آ، مان دروازه بتول کي ڏاڙهي سان صاف ڪرڻ نه بلڪه پنهنجي ڏاڙهي زهرا جي دروازي سان مس ڪرڻ ويندو آ. دنيا سڃاڻي آ هن علي کي. علي جون ڌيئون جنگلن ۾ ناچن ها. مون کان بعد منهنجو قابل احترام.